First girl, first. ايه ماني بس
جام کر دل Thank you.
سيدرام كذا سيدرام دو غنا وات آذ كيل ليرون ثورة كيل ليرون كونج آبنا أتي أيكون باش كونه هذا باش بول لكونته لذي كون ترى كونه آبنا كونه هذا راتني كونه ديسيرن لوكيس لوكيس دلكوس دلكوس وطن غاچي ولا ثاقل لا راه روجوا راه ها هلو हां सामने सामने ये कबड्डी खेल रहे हैं ये लो बजट है ना नंबर दे दो दादा 63 63 77 77